سائين سڀ کان پهريون ته مان توهان کي اهو گذارش ڪندو هلان ته رات کان وٺي هي اشو هڪڙو هلي پيو ته جنهن ۾ وڪيل عبيدالله گهوٽو صاحب جي نياڻي وارو جيڪو اشو هلي ٿو پيو سو هن جي لاء مان سڀ کان پهريون ته هن عمل جي مذمت ڪيان ٿو جنهن به اهو ڪڌو ڪم ڪيو آهي مان ان عمل جي مذمت ڪيان ٿو منهنجو ڪنهن لوفرن سان يا ڪنهن ڌاڙيلن سان يا ڪنهن به ڪرمنل ماڻهو سان منهنجو ڪو واسطو ناهي باقي رهي ڳالهه اها ته عبيدالله گهوٽو صاحب اسان جو سٺو دوست آهي، اسان جو وڪيل آهي، ڀاء آهي، سو وڪيل جو پيشو جيڪو آهي اهو ڪڏهن ڪنهن ماڻهو جو وڪيل هوندو آهي ڪڏهن ڪنهن ماڻهو جو وڪيل هوندو آهي. عبيدالله صاحب سان اسان جي ڪا دشمني ڪونهي، الله نه ڪندو اهڙي ڪا ڳالهه ناهي. سو مان عبيدالله صاحب جي نياڻي جي جيڪا آهي ٿي آ مسئلو ان ۾ مذمت ڪيان ٿو ۽ ٻيو اهو گذارش اها ڪندس ته ايس ايس پي صاحب کي گذارش ڪندس ته توهان ضلعي جا ڪمانڊر آهيو مهرباني ڪري ڪوشش وٺو ۽ ان ۾ اسان جي به ڪا ضرورت پوي توهان کي ته اسان به حاضر آهيون ۽ ڇا آهي ته مان ڪجهه به هجي ڪجهه به هجي ڪنهن سان ڪيتري به منهنجي دشمني هجي هي ته منهنجو ڀاء آهي عبدالله صاحب پر مان نياڻي جي معاملي ۾ ائين ڪڏهن به سوچي به نٿو سگهان ۽ الله سائين مون کي اهڙي گندي سوچ ڪڏهن ذهن ۾ آڻيندو به نه ۽ منهنجي ذهن ۾ ايتري گنجائش به ڪونهي جو اهڙي گندي سوچ مان ڪڏهن پنهنجي ذهن ۾ سوچيان ڇو جو مان پاڻ هڪ نياڻين جو پيء آهيان مون کي الله سائين نياڻين جي رحمت سان نوازيو آهي مان الله سائين جا در تي شڪر مند آهيان الله سائين جا لک ٿورا آهن مون تي جو الله سائين مون کي پاڻ کي نياڻين جي رحمت سان نوازيو آهي سو نياڻي ڪنهن جي به هجي نياڻي نياڻي هوندي آهي خاص ڪري مان ته نياڻي جي معاملي ۾ اهو ڪردار ڪردار ادا ڪندو آهيان ته جيئن هڪڙو پيء ڪردار ادا ڪري سو هي عبيدالله صاحب جي نياڻي ناهي هي اسان سڀن جي نياڻي آهي اسان عبيدالله صاحب سان گڏ آهيون اسان عبيدالله صاحب کي خاطري ڪرايون ٿا ته اسان جيترا لائق آهيون عبيدالله صاحب توسان گڏ آهيون. اسان هن نياڻي جي معاملي ۾ توسان گڏ آهيون. ڇو ته هي نياڻي تنهنجي نياڻي ناهي اسان جي نياڻي آهي. سو مان تمام دوستن کي هڪ دفعو ٻيهر وري به توهان جيڪي ٻڌڻ وارا آهيو انهن دوستن جو مان دل جي گهرن سان شڪريه ادا ڪيان ٿو توهان مون کي ٻڌو ٿا ۽ ڏسو ٿا ۽ منهنجي ڳالهه کي توهان مان اميد ڪيان ٿو ته توهان سڀ دوست منهنجي ڳالهه کي سمجهندؤ ۽ سمجهڻ جي ڪوشش به ڪندؤ ۽ عبيدالله صاحب کي به عرض ڪندس ته سائين توهان به منهنجي ڳالهه کي عبيدالله صاحب توهان منهنجا ڀائر آهيو هي نياڻي صرف توهان جي نياڻي ناهي منهنجي به نياڻي آهي. هي صرف توهان جي ڌيء ناهي منهنجي به ڌيء آهي ڇو جو مان پاڻ ڌيئن جو پيء آهيان مان پاڻ نياڻين جو پيء آهيان ۽ نياڻين جي رحمت سان الله سائين مون کي پاڻ کي نوازيو آهي هي توهان جي نياڻي ناهي منهنجي نياڻي آهي انشاء الله ۽ مان ايس ايس پي صاحب کي ۽ وس وارن عملدارن کي سڀن کي گذارش ڪندس ته مهرباني ڪري هن ۾ ڪوشش وٺي هن ۾ مهرباني ڪري عبيدالله صاحب جي نياڻي لوفرن کان واپس ڪرائي وڃي وڏي مهرباني توهان سڀن دوستن جو دل جي گهرن سان مان شڪريه ادا ڪيان ٿو وڏي مهرباني السلام عليڪم.